बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। तमाम अहबाब सब खैर अफियत से होंगे। अल्लाह तबारक व तआला से दुआ है तमाम आफात और बलिया से सबको महफूज फरमाए। अल्लाह तबारक व तआला सबको अपनी हिफ्ज़ो ईमान में रखे। आज मैं 20वें पारे की तिलावत कुरान मजीद आपके सामने समाअत फरमाऊंगा। आपने ज़रूर समाअत फरमानी है। अल्लाह तबारक व तआला आपको जज़ाए खैर अता फरमाए। आप हमारे चैनल पर नए हैं, आपने हमारे चैनल को ज़रूर सब्सक्राइब भी करना है और हमारी वीडियो शेयर करनी है और लाइक करनी है। और आपके तावन से हमारा चैनल ग्रो होगा। आपको अल्लाह तबारक व तआला दुनिया और आखिरत की भलाइयाँ नसीब फरमाए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अम्मन खलक़स समावाति वल अर्द व अंज़ल लकुम मिनस समाइ माअन फअंबतना बिही हदाइक़ ज़ात बहजन मा कान लकुम अन तुंबितू शजरहा अइलाहुम मअल्लाह बल हुम क़ौमुन यअदिलून। अम्मन जअलल अर्द क़रारन وجعل خلالها نهرا وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا أإله مع الله بل هم قوم أإله مع الله بل أكثرهم لا يعلمون. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون. أمن يهديكم في ظلمات البر والبحر ومن يرسل الرياح بشرا بين يدي رحمته أإله مع الله تعالى الله عما يشركون. أمن يبدأ الخلق ثم يعيده ومن يرزقكم من السماء والأرض أإله مع الله قل هاتوا برهانكم إن كنتم صادقين. قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله وما يشعرون أيان يبعثون. بل ادارك علمهم في الآخرة بل هم في شك منها بل هم منها عمون. بل ادارك علمهم في الآخرة بل هم في شك منها بل هم منها عمون. وقال الذين كفروا أإذا متنا وكنا ترابا وآباؤنا أئنا لمخرجون. لقد وعدنا هذا نحن وآباؤنا من قبل إن هذا إلا أساطير الأولين. قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المجرمين ولا تحزن عليهم ولا تكن في ضيق مما يمكرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل عسى أن يكون ردف لكم بعد الذي
وإن ربك لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون وإن ربك ليعلم ما تكن صدورهم وما يعلنون وما من غائبة في السماء والأرض إلا في كتاب مبين إن هذا القرآن يقص على بني إسرائيل أكثر الذي هم فيه يختلفون وإنه لهدى ورحمة للمؤمنين إن ربك يقضي بينهم بحكمه وهو العزيز العليم فتوكل على الله إنك على الحق المبين إنك لا تسمع الموتى ولا تسمع ثم الدعاء إذا ولوا مدبرين وما أنت بهاد العمي عن ضلالتهم إن تسمع إلا من يؤمن بآياتنا فهم مسلمون وإذا وقع القول عليهم أخرجنا لهم دابة من الأرض تكلمهم أن الناس كانوا بآياتنا لا يوقنون آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.